ہک بندہ ڳیا ودا ہئی دریا دے پرلے پاسے، ایویں منڈی اچ کاروبار دی غرض نال۔ جیڑھے ویلے اتھاں ڳئے، اوکوں پیسے لوڑ ہن، تے ہک بھرا کوں آکھݨ لڳ ڳئے، میکوں پیسے ضرورت ہن قرضے دے طور تے۔ اوں آکھے، جے تئیں میں سنڄاݨ پہچاݨ نہ کراں، میں قرضہ نہیں ݙے سڳدا۔ اوں آکھے، کوئی نہیں ڄاݨدا، کوئی نہیں سنڄاݨدا، اگر شفقت تھیوے تاں ݙے ݙے، میں واپس کر ݙیساں۔ اوں آکھے، کیویں ݙیواں؟ ہک شرط تے ݙینداں، جے گواہ پیش کریں یا ضامن پیش کریں۔ اوں آکھے، گواہ چاہیدا ہئی، اگر ضامن چاہیدا ہئی، پیسے اگر ݙیویں چا، میں گواہ وی اللہ پیش کرینداں تے میرا ضامن وی اللہ۔ اوں آکھے، گھن پیسے، ڳالھ ڳئی ہے مک، توں ڄاݨ تے تیݙا کم ڄاݨے۔ ݙیکھیں ݙیکھیں، میں سوچ ݙسیندا پیاں۔ ٹر پئے جوان، پیسے گھن ڳئے۔ بھئی فجر کوں جیڑھا پہلا پہلا ٻیڑا آسی، اوں ٻیڑے تے میں پیسے بھیج چھوڑیساں یا آپ آن ݙیساں، انتظار کریں۔ اوں آکھے، ٹھیک۔ سویر تھئی، سویر تھئی، بندہ کنارے ڳیا کھڑے، بھئی ٻیڑا آوݨ والا ہے، پیسے آ ویسن۔ سوچ، سوچ دی ڳالھ ٻیٹھا کرینداں، اللہ کرے تیکوں سمجھ آوے۔ اے ہݨ بندہ پیسے چا کے درکے، بھڄے، دوڑے، خدا دا کرنا اینجھا تھیا، اے لیٹ پہنچے تے ٻیڑا پہلے نکل ڳیا، کشتی پہلے نکل ڳئی۔ ہݨ کشتی پڄ ڳئی ہے، اتھاں بندہ بھالے تے کھڑے، سواریاں ساریاں لہہ ڳئن، ملاح وی آ ڳئے، ہر کوئی آ ڳئے، ٻیڑا کنارے لڳ ڳئے۔ ݙیکھݨا میݙو، تساں ایݙے ݙیکھݨا۔ ہݨ بندہ کھڑے تھیا، پیسے نہیں آئے، بندہ نہیں آیا۔ جے توں میں ہوندے کیا سوچوں ہا؟ اساں پہلا، ہاں، شاباش جی، ݙو آواز آئی، وݙا بے ایمان آ۔ اساں کیا سوچوں ہا؟ نہ اگھ، نہ بگھ، نہ تحقیق، نہ پچھ، نہ کوئی، وݙا بے ایمان آ، وݙا۔ ایں جے حل بل بل ݙیکھ کیویں کوڑ چا مارے۔ توبہ، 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 توبہ۔ اساں اوندی دھی بھیݨ ہک کر ݙیوں ہا۔ سوچ ݙیکھ۔ اے سوچیندا کھڑے، ہو سڳدے بیچارہ لیٹ پہنچا ہووے۔ ہو سڳدے متاں پریشانی اچ پھس ڳیا ہووے، ہو سڳدے غریب کے پیسے نہ تھئے ہوون۔ اچھا خیر ہے، کوئی ڳالھ نہیں، اڄ نہیں آیا تے کل آ ویسی۔ دعا پیا کریندے، آہدے اللہ رحم کر میݙے بھرا تے۔ او ݙوجھی سوچ کائنا ہئی، بری سوچ کائنا ہئی، دھوکے والی سوچ کائنا ہئی۔ بھرا دے بارے چنڳا پیا سوچیندے، ہو سڳدے مجبور تھی ڳیا ہووے۔ ایہا سوچ اگر تیں میں بھراویں دے بارے چا رکھی، ایہا سوچ اگر تیں میں اپݨے ہمسائیں دے بارے چا بݨائی، ایہا سوچ اگر تیں میں اپݨے رشتہ داریں دے بارے چا بݨائی، اللہ پاک چنڳی سوچ دے بدلے چنڳے عطا کریندا ہوندے۔ ایویں چنڳا سوچیندا ویندے۔ اوں بندے ݙٹھے بھئی جہاز نکل ڳئے، ٻیڑا نکل ڳئے، بانس دی لکڑ چاتی اس، اوندے اچ پیسے پاتن سی، چٹھی لکھی سی، ضامن اللہ توں ہئیں، توں ڄاݨ تے تیرا کیس ڄاݨے۔ لکڑ لوڑھ کے گھر لڳا ڳیا ہا۔ تے اے ہݨ اتھاں چنڳا کھڑا سوچیندے، چنڳا کھڑا سوچیندے۔ تے جیڑھا چنڳا سوچے، اللہ اوندے پیسے ضائع نہیں کریندا۔ جیڑھا چنڳا سوچے، اللہ اوندا مال ضائع نہیں کریندا۔ چنڳا سوچیسو، تہاݙے مال دی ڈکیٹی نہ تھیسی۔ اگر چنڳا سوچیسو، تہاݙے گھر دیاں چوریاں نہ تھیسن۔ اگر چنڳا سوچیسو، اللہ تہاݙے مال دیاں حفاظتاں کریسی۔ اے ایویں چنڳا سوچیندا ویندے بھرا دے بارے۔ نظر پئے ڳئی اس، لکڑ ویندی لڑھدی ہے، چلو ایہا چاواں، ٻالݨ دے کم آسی۔ لکڑ چاتی اس، مونڈھے تے سٹی اس، گھر ڳئے۔ ایویں ٹکݨ لڳے تاں درہم دینار نکل آئن۔ چٹھی وی لکھی ہوئی ہئی تے اکھاں وچوں آنسو آ ڳئے۔ ربا، جیڑھے کیس the توں ضامن ہوویں، او کیس ضائع نہیں ہوندا۔ ربا، جیڑھا بندہ تیݙی ضمانت تے زندگی گزارے، اوندی زندگی رسوا والی نہیں بݨدی رہندی۔ پیسے مل ڳئن۔ ایں بیچارے حال وال نہیں ݙتا، ولدے ݙینہوار پیسے چاتن سی، ٻیڑے تے ٹریے آئے، ایندے گھر دا دروازہ کھڑکائے۔ آکھدی، میاں، کل میں پہنچ نہ سڳیا ہمی، آیا تاں ٻیڑا نکل آیا ہا، اے گھن اپݨے پیسے۔ اوں آکھے، پیسے تیں کل اللہ دی ضمانت تے بھیج نہ ݙتے ہن؟ رب نے میکوں پچا ݙتن، کیونکہ رب حقیقی تے سچا ضامن ہے۔ تیݙے ایمان تے وی میں شاباش آہداں۔ اے گھن، اے پچھلے ݙینہہ والے پیسے ہی نی تے اے اڄ والے پیسے ہی نی۔ کشے نمی گھندا، پیسے تیکوں بشکے ہوئن۔ میکوں اڄ سمجھ آ ڳئی ہے، جیڑھا اللہ کوں ضامن تے گواہ سمجھ کے رب تے مکمل یقین کرے، اللہ انہاں دا مال ضائع نہیں کریندا۔ نمبر 2، اللہ تے پورا سوہݨا خیال رکھݨ دے بعد جیڑھا مسلمان بھراویں دے بارے چنڳا خیال رکھے، اللہ اوکوں وی رسوا نہیں کریندا۔ میں تیݙے بارے وی برا نہ سوچا ہا تے رب تے وی میکوں مکمل یقین ہا، اللہ نے میکوں ڈبل ڈبل مال ݙتے۔ جیڑھا بندہ ٻئے دے بارے سوچے ہی برا، جݙاں میں سوچاں ہی چنڳا نہ تہاݙے بارے، اوندے نال تاں کجھ نہیں تھیوݨا، جیڑھا کجھ میݙے نال تھیوݨے، او تاں تہاکوں آپ کوں پتہ ہے۔ میں جیندے بارے برا پیا سوچیندا ہیں، تھوڑی ڳالھ ہے۔ میݙے واسطے تے ایہو ہی مرݨ ہے۔ سکھ دا لقمہ میں نہیں کھادا، سکھ دی زندگی میں نہیں گزاری۔ ہر کہیں دے بارے پٹھا سوچݨا۔ وے جان محمدا جی، میں ہݨ اندا پیا ہمی ݙیوائے the hotel تے، ݙتو تے وسو کٹھے ٻیٹھے ہن، خیر تے آئی؟ ݙس یار، او کٹھے ہی نہ ٻہن۔ ݙتو تے وسو اڄ کٹھے ٻیٹھے ہن۔ لڳدا ایویں کوئی رولا ہے۔ رولا ݙتو وسو اچ نہیں، رولا جناب دی سوچ اچ ہے۔ جے جناب ہوݨی اپݨی سوچ ٹھیک چا کرن تاں رولے ہی ختم ہے۔ جیڑھا بندہ جیویں سوچے، اللہ اوندے نال اونویں مسئلہ کریندا ہوندے۔ زندگی دا سکھ تے صحت دا راز ہے کہ بندہ چنڳا سوچے۔ جیڑھے ویلے چنڳا سوچیسی، انشاءاللہ زندگی سکھی، نو ٹینشن، نو پرابلم، پریشانی ختم۔ اڳلی ڳالھ سݨ ذرا۔ حضرت موسیٰ علیہ الصلوٰۃ والسلام جیڑھے ویلے اپݨی قوم کوں رلا کے سفر ہجرت پئے کریندے ہن، اللہ کریم دا حکم تے آرڈر آ ڳئے۔ فرعون وی پچھوں آئی تے حضرت موسیٰ اپݨی قوم کوں رلا کے ویندے پئن۔ ایویں ویندیں، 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 ویندیں اڳوں جیڑھے ویلے دریا دے کنارے تے آئے، سامݨے دریا ہے، پچھوں فرعون دیاں فوجاں ہن۔ حضرت موسیٰ علیہ السلام دی قوم اتھاں اپݨی سوچ دا اظہار کیتا۔ ساری قوم رل کے آکھݨ لڳی، اے اللہ دا نبی موسیٰ کلیم، لڳدا ایویں جیویں اڄ رل ڳئے۔ اڄ پکے رلے ہیں مروائی۔ اڄ ݙیکھاں مروائی۔ ان لا الہ الا اللہ دے رٹے پکوائے نہیں، ککھ دا نہیں وی رکھیا۔ او کیا تھی ڳئے تہاکوں؟ انہاں آکھیا، کیا تھی ڳئے؟ بھلا کوئی ایویں پچھدے ہیں، کیا تھی ڳئے؟ اڳوں دریا ہے، موجاں وڄدیاں پن، پچھوں فرعون سٹکے مٹکے ݙنڈکے چاتی آندے، بچیندے۔ جے ایݙوں بچ ڳیوسے، ترلا مرلا کر کے، معافی شافی منگ کے، پیریں ہتھ رکھ کے، تے موجاں تاں اونویں ککھ نہیں سݨدیاں۔ انہیں کوں کیا پتہ کون آیا کھڑے؟ مروائی اڄ۔ اے سوچ ہے یا کائنا؟ ہیں؟ چل وے چل، فجر فجر نال میں تیکوں اگر ادھار ݙتم تاں سارا ݙینہہ ادھار چلسی۔ اللہ آہدے ٹھیک ہے، جے تیݙی ایہا سوچ ہے تاں سارا ݙینہہ ادھار چلویساں۔ سوچ جو ہے۔ اے آکھے دی منے دی اماں، پتہ کہیں کوں نہ لڳے، 5000 روپیہ لکا رکھ، متاں گھاٹا وادھا۔ اللہ آہدے جے ٹھیک ہے، ایہا سوچ تیݙی تے لڳسی گھاٹے وادھے تے۔ جیندی سوچ جیندی اونویں تھیسی۔ سوچ چنڳی ہووے تے مسئلہ چنڳا۔ نہ، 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 مولوی صاحبا، میں ایں بنے نال نہیں ویندا۔ او کیوں؟ ایݙے جھتاں ہن، عذاب ہے۔ ایݙے بابا ݙر لڳدے، جن لوک ہن۔ نہ، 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 نہ۔ اللہ آہدے ٹھیک ہے، اتھائیں رہی، ونڄیں نہ، نہ تے جن چمبڑ ویسن۔ جینجھی سوچ اونجھی مراد۔ جیویں سوچیسو اونویں تھیسی تہاݙے نال۔ اگر سوچ ہووے کہ کجھ نہیں تھی سڳدا، جیڑھی شے رب نصیب وچ لکھی ہے، بس اوہی ملݨی ہے، ٻیا کجھ نہیں کر سڳدا، کوئی نہیں مار سڳدا۔ بندے بندے کوں مارے نا تاں کݙاں دے مر ڳئے ہوں۔ کوئی نہیں مار سڳدا۔ میݙی عزت، میݙی ذلت اللہ دے حوالے ہے، میݙا روزی روٹی اللہ دے حوالے ہے، میݙی زندگی موت اللہ دے حوالے۔ جݙاں سوچ ایہو جی چنڳی، مثبت، پختہ آئی تے اللہ سارے مسئلے حل کر ݙیسی۔ اڄ مروائی، قرآن گواہی ݙیندے۔ قال اصحاب موسیٰ، قال اصحاب موسیٰ انا لمدرکون۔ پکے رل ڳئے، مر ڳئے۔ موسیٰ علیہ السلام گھبرا ڳئے، پریشان ہو ڳئے۔ اے پروردگار، جی میݙا پیارا موسیٰ کلیم، اللہ سئیاں، اے قوم کیڑھی حالت وچ کھڑی ہوئی ہے؟ مہربانی کر کوئی توں اپݨی رحمت دا نزول فرما۔ اللہ سئیں فرمائے، موسیٰ کیا چاہیدا ہے؟ یا اللہ مدد چاہیدی ہے، مدد چاہیدی ہے۔ اللہ مدد کریں۔ اللہ نے پتہ کیڑھی ڳالھ کیتی؟ اللہ نے فرمایا، میݙا موسیٰ، کیویں مدد کراں؟ ݙیکھ تے سہی اپݨی قوم دا حال، جیویں سوچیندے کھڑن، ایں سوچ اچ میں اللہ کیویں مدد کراں؟ پہلے انہاں دی سوچ ٹھیک کر، پچھے میں اللہ ݙیکھ کیویں مدد کرینداں۔ حضرت موسیٰ کھڑے ہو ڳئے تے آکھݨ لڳے، قال کلا، آ میری قوم دے لوگو، جیویں تساں سوچی کھڑے ہو، ایویں نہیں ہو سڳدا۔ ایویں نہیں ہو سڳدا۔ انہیں کہ کیویں نہیں ہو سڳدا؟ اڳوں دریا دیاں موجاں، پچھوں فرعون دیاں فوجاں، کیویں نہیں ہو سڳدا؟ حضرت موسیٰ علیہ السلام آہدن، ایں واسطے نہیں ہو سڳدا جو اللہ میݙے نال ہے۔ اچی آکھ۔ کون نال ہے؟ ساریاں موجاں دنیا دے دریاویں دیاں کٹھیاں ہوون، اللہ دا مقابلہ نہیں کر سڳدیاں۔ ایویں یا کائنا؟ ساریاں فوجاں فرعون دیاں کٹھیاں ہوون، اللہ دا مقابلہ۔ ٻولو یار۔ اوئے تکڑے تھیوو، اللہ نال ہے ساݙے، گھبراوݨا نہیں۔ پتہ کیا آکھݨ لڳے؟ اچھا، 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 ہݨ سمجھ آئی ہے جو اللہ ساݙے نال ہے، اللہ ساݙے نال ہے۔ ٹھیک ہے، ہݨ دریا دیاں موجاں کجھ نہیں آہدیاں، فرعون دیاں فوجاں وی آون تاں کجھ نہیں آہدیاں۔ ساری قوم جیڑھے ویلے سوچ چنڳی بݨائی ہے، اللہ کریم نے فرمایا، موسیٰ کلیم آ، ہݨ ݙیکھ اساں چنڳی سوچ دا بدلہ کیویں ݙیندے ہیں۔ یا اللہ کیویں ݙیسیں؟ اللہ فرمیندے، موسیٰ تیݙے ہتھ اچ کیا ہے؟ یا اللہ سوٹا ہے۔ اللہ نے فرمایا، مار دریا دی کنڈ اچ، جتنی تیری قوم دے قبیلے ہن، ہر قبیلے دا وکھرا رستہ بݨا ݙیساں۔ حضرت موسیٰ نے لکڑ ماری، چلدیاں موجاں دریا دیاں رک ڳیاں۔ اللہ نے سارے رستے بݨا ݙتے۔ ساری قوم موسیٰ ایویں جیڑھے ویلے دریا دے تلے جاوݨ لڳ ڳئی، سارے پار لنگھ ڳئے، سارے پرلے کنارے پڄ ڳئے۔ تے فرعون دا لشکر آ ڳئے، انہاں نے ݙٹھے رستے بݨے ہوئے ہن، اساں وی رستے دے اندر لڳے ویندے ہیں۔ جیڑھے ویلے سارا لشکر فرعون انہاں رستیاں دے وچ آ ڳئے، ایویں رستیاں دے وچ آئے، اللہ کریم نے فرمایا، او دریا دیاں موجاں، جی پروردگار، اے موجاں جنہاں واسطے میں تہاکوں روکیا ہامی، او چنڳی سوچ بݨائی کھڑے ہن۔ تے ہݨ جیڑھا ٹبر تہاݙے وچ آ ڳئے، اے سارے پٹھی سوچ آلے ہن۔ کائنات آلیں کوں میں ݙسݨا چاہنداں، چنڳی سوچ آلے پار لنگھ ویندے رہندن تے پٹھی سوچ آلے غرق تھی ویندے رہندن۔ ساری کائنات آلیں کوں ݙسݨا چاہنداں، جیڑھا پٹھی سوچ رکھے، ہمیشہ غرق تھیندا رہندے، یا کیس اچ غرق، یا حسد اچ غرق، یا پرچے وچ غرق، یا جھیڑے تے جھڳڑے اچ غرق۔ تھوڑا جیہاں اکھاں بند کر کے دماغ اچ تخیل آن، سڄے کھٻے ݙیکھ، برادری تے نظر مار، سنگت تے نظر مار۔ جیڑھا کہیں دے بارے برا سوچے، او کݙاہیں کامیاب نہیں ہو سڳدا۔ ہمیشہ اللہ اوکوں غرق کر ݙیندا رہندے، تے جیڑھا چنڳی سوچ رکھے، اللہ پار پڄیندا رہندے۔ وأغرقنا آل فرعون۔ اللہ فرمیندے، اساں آل فرعون کوں غرق کر ݙتا۔ پٹھی سوچ دے مالک ہن، تے جیڑھے پٹھی سوچ رکھدے ہوون، پیسے آلے کیوں نہ ہوون، اساں غرق کر ݙیندے۔ فوج دے مالک کیوں نہ ہوون، اساں غرق کر ݙیندے۔ ہتھیار کیوں نہ ہوون، اساں غرق کر ݙیندے۔ پھوت کیوں نہ ہوون، ناں کیوں نہ ہوون، دنا اپݨے آپ کوں کیوں نہ بݨائی ودے ہوون، جیڑھلے انہاں دا بھیجا ٹھیک نہ ہوسی، عقل انہاں دا پٹھا ہوسی، سوچ انہاں دی منفی ہوسی، اساں انہاں کوں غرق کر ݙیندے رہندے ہیں۔ چنڳی سوچ آلیں کوں اساں پار پڄیندے رہندے ہیں۔ ہیں واسطے اللہ پاک نے فرمائے، اگر تساں اکھاں دی حفاظت چاہندے ہو، سوچا چنڳا کرو۔ اگر کنیں دی حفاظت چاہندے ہو، سوچا چنڳا کرو۔ اگر زبان دی حفاظت چاہندے ہو، سوچا چنڳا کرو۔ اولاد دا سکھ چاہندے ہو، سوچا چنڳا کرو۔ اگر گھر اچ برکت تے رحمت چاہندے ہو، سوچا چنڳا کرو۔ جیڑھا چنڳی سوچ سوچے، اللہ معاملات چنڳے بݨا ݙے۔ ٹھڈے تھئے کرو، مثبت سوچا کرو، اللہ مسئلے حل کر ݙیسی۔ بندے لکھی ہے کتاب، کیا لکھی؟ 300 صفحے دی۔ کتی صفحے دی؟ نالوں قیمت لائی 50,000 درہم۔ بھئی، اے کتاب کتنے دی ہے؟ 50,000 درہم۔ عام بندہ تاں گھن ہی نہ سڳدا، اوکوں گھنݨا تے چنڳے چوکھے بندے آ۔ تے کتاب کیڑھے موضوع تے آئی؟ اوں کتاب the title اے لکھیا بھئی جیڑھا بندہ میرے کے کتاب گھن ویسی تے ایکوں پڑھسی تے سمجھسی تے ایندے اتے عمل کریسی، میں ضامن ہاں اوندی زندگی اچ سکھ آ ویسی۔ بندہ ہک بڑا پریشان رہندا ہا، پیسے والا تے ہا ڈپریشن دا شکار۔ اوں آکھے چلو ٹینشن تاں اونویں 50,000 بھریندے، اونویں ٹکے بھنݨ دا فائدہ کائنی۔ چلو کوئی فائدہ متاں تھی پووے۔ اوں 50,000 درہم بھریا، کتاب گھدی تے کتاب گھر گھن ڳیا، ایویں کلھیں فریش تھی کے اوکوں کھولݨ لڳا۔ پہلا صفحہ کھولے خالی، ݙوجھا صفحہ ہی خالی، تریجھا ہی خالی، پنجواں ہی خالی، پنجا صفحہ ول ڳئے، سارے دا سارا خالی۔ 100 صفحے تک پڄ ڳئے، 100 دا 100، ٻولو، 150 تک پڄ ڳئے خالی، 200 صفحے تھی ڳئے، 200 دے 200۔ بی پی ودھیا ہوسی کہ نہ ودھیا ہوسی؟ کیا خیال ہے؟ 50,000 درہم بھری ٻیٹھے۔ 201، 202، 298 صفحہ خالی۔ ہک صفحہ بچا پئے، متھے تے پگھر ہے، آخری صفحہ پیا ولدے، ہتھ کمبدے پئے۔ جے اے خالی ہویا تاں مردار تھئے 50,000۔ صفحہ ایویں آخری والا ایسی، اوندے اتے تحریر، اوندے اتے عبارت لکھی ہوئی ہے۔ اگر سکھ چاہندے ہو، ساری زندگی جے تک جیندے ودے ہو، پیر ہمیشہ اپݨے گرم رکھیا کرو، دماغ اپݨا ہمیشہ ٹھنڈا رکھیا کرو، زندگی سکھی تھی ویسی۔ تمت خیر، کتاب ختم۔ آ بھئی، 300 صفحے دی کتاب تے لکھیا کیا ہے؟ پیر گرم رکھݨے تے دماغ ٹھڈا۔ سوچ سوچ تھکے بھی کیا کیا ہوسی۔ سوچ سوچ سوچ، تہاکوں پتہ لڳ ڳئے کیا آکھے؟ لڳ ڳئے تے نمی ݙسیندا، جے نہیں لڳا تے ݙسیندا۔ پیر گرم رکھݨن تے دماغ ٹھڈا۔ اے تہاکوں ݙسیندا جو جیویں او لکھے اساں اوں کائن سے، ساݙا دماغ گرم تے پیر، ٻولو، دماغ پتہ کیا؟ کاٹن پاتی ودے نہیں اڄ کل۔ اے دماغ گرم ہے۔ مرلے چا گھدن سی، اے دماغ گرم ہے۔ ایویں آ کہنا۔ میکوں ہک مولوی صاحب ملیا ہک مسیت اچ، اوں آکھیا، یارا کوئی حل ݙسیاں قاری صاحبا، تساں پورا ملک پھردے ہو، ساݙے جماعتی جیوݨ نہیں ݙیندے۔ میں کہیا کیوں؟ آکھے ہک نوار آکھن پئے جو مولویاں کوں تنخواہ ہی ݙیندے ہیں، کپڑے ستھرے نہیں پیندے۔ میں ڳیاں چٹا جوڑا چنڳا گھدم بھئی جمعے تے نواں جوڑا پیساں، جماعتی کنڈ تھپیسن۔ میں جوڑا پاتی کھڑام، اے حق بݨدا کنڈ تھپن ہا۔ اے جمعے دی تقریر اچ ٻیٹھے آہدن، تنخواہ تاں چھی ݙیندے ہیں، کپڑے کیݙو گھن؟ 6000 نال چنڳے کپڑے پاتی کھڑے، پر حرام دی مݙی تاں نہیں پیا کمیندا۔ میں انجے ݙر ڳیاں بھئی چلو اڳلے جمعے جیڑھا او کپڑا ہے نا جیکوں ٹاکیاں لڳیاں پئن، اوہو دھو کے پیساں، چلو اے راضی رہون۔ میں او پا کے آیاں، وت ہک ݙوجھے کوں کرکن پئے، مرے اللہ بھاویں 6000 تنخواہ ہے تے ستھرے کپڑے ہی نہیں پا سڳدے۔ اے سارے دماغ گرم ہن۔ ہیں؟ بندہ ایویں گزریا جو نا، خواہ مخواہ میں ٻیٹھا میں چاہ پیندا۔ ݙیکھ کے دی ٹور ݙٹھی۔ اے دماغ کا، اے معاشرے دی عکاسی پیا کرنا۔ ہوں بندے آکھے جے سکھی زندگی چاہندے ہو، پیر گرم رکھو، مطلب ٹرے پھرے کرو، چلے پھرے کرو، درکے بھڄے کرو، حلال روزی کمایا کرو، تے دماغ ٹھڈا رکھیا کرو، کہیں دے بارے برا نہ سوچا کرو، اللہ اپݨی زندگی دا سکھ عطا کر ݙیسی۔ ایویں یا کہنا، میں ہر کہیں دے بارے ریلیکس تھیواں، میں ہر کہیں دے بارے چنڳی سوچ رکھاں۔ جیڑھے ویلے چنڳی سوچ رکھسوں، اللہ میݙے معاملات چنڳے کریسی۔ اڄ تیݙا میݙا معاشرہ وڳڑیا پئے، تیݙی میݙی بری سوچ دا نتیجہ ہے۔ اللہ مدد کریندے، اللہ عزت ݙیندے، اللہ برکت ݙیندے، اللہ رحمت کریندے۔ کیڑھے ویلے؟ جیڑھے ویلے سوچ چنڳی ہووے۔ حضرت نبی کریم علیہ السلام دے کٹھے آخری بات، حضرت یار ابوبکر صدیق جیڑھے ویلے غار اچ ہن تے دشمن ایویں اتے آیا کھڑے، اگر تلے نظر چا مارے ہا، اللہ دے نبی نظر آ ونڄن ہا۔ حضرت ابوبکر صدیق آہدن، اللہ دے پاک پیغمبر، سامݨے اتے دشمن آئے کھڑن، اگر انہیں تلے ݙٹھا جا، اساں نظر آ ونڄݨے تے پکڑیا ونڄݨے۔ نبی کریم علیہ السلام فرمائے، پکڑیجݨ کے بچݨ چاہندیں؟ جی ہا، بچݨا چاہنداں۔ اللہ دے نبی فرمائے، ول ایویں کر، اذ اخرجہ الذین کفروا ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن إن اللہ معنا۔ اے میرا یار ابوبکر، اگر انہاں دی پکڑ تے گرفت کے بچݨا چاہندیں، اگر چاہندیں اللہ تیری مدد کرے، ایویں کر، غم نہ کر تے سوچ رکھ جو اللہ ساݙے نال ہے۔ جیڑھے ویلے سوچ رکھسیں، ݙیکھ اللہ کیویں مدد کریندے۔ اچھا، اللہ دے نبی، میکوں سمجھ آ ڳئی ہے، اللہ ساݙے نال ہے۔ اساں مکے وچوں نکھتے ہیں تے اللہ دی مرضی نال، اساں غار دا رخ کیتے تے اللہ دی مرضی نال، اللہ ساݙے نال ہے۔ اللہ فرمیندے، صدیق دی جیڑھے ویلے سوچ اے بݨی جو اللہ ساݙے نال ہے، میں اللہ نے کافریں کوں پیریں دے بھر واپس چا کیتا، نبی صدیق دی حفاظت فرما ݙتی۔ چنڳیاں سوچاں ہوون تاں دنیا دا کوئی بندہ تہاکوں ݙکھ ہی نہیں ݙے سڳدا۔ اللہ نہ ݙیوݨ تے آوے تاں کوئی ݙے سڳدے؟ ہیں واسطے مختصر جیہاں میسج آ، پیغام آ، سوچ چنڳی بݨاؤ، اللہ تہاݙا جیوݨ چنڳا کر ݙیسی۔ دشمن گھٹ ویسن، سڄݨ ودھ ویسن۔ چنڳی سوچ آلے بندے دا گھر چنڳا تھیسی، اولاد پیار کریسی، بیوی محبت کریسی، ماں باپ دعائیں ݙیسن، وستی آلے سارے آکھسن، ایں جیہاں جوان اڄ تک نسے ݙٹھا۔ جوان ہر ویلے چنڳا سوچیندے، مسکرا کے رہندے۔ سوچاں چنڳیاں بݨاؤ، اللہ تہاݙے معاشرے ٹھیک کر ݙیسی۔ دعا ہے اللہ عمل دی توفیق بخشے۔ قاری عمر فاروق صاحب، انہاں دے رفقا دی اللہ محنت قبول کرے۔ علماء موجود ہن، جید علماء، تہاکوں انشاءاللہ قرآن و حدیث سݨیندے رہسن۔ دعا ہے اللہ عمل دی توفیق بخشے۔ 16 مارچ بروز ٻدھ انشاءاللہ زندگی رہی تے مرکز توحید دا سالانہ اجتماع ہے۔ چوک چورہٹہ ڈیرہ غازی خان، تساں احباب کوں دعوت ہے، لازمی تساں احباب اتھاں تشریف گھن اوسو۔ جزاکم اللہ خیرا واحسن الجزا۔ السلام علیکم ورحمۃ اللہ۔